Dar ae takbir, dar ae risalat, dar ae hedari, dar ae ghosya. Nabi ke haram ki faza di tani hai, Nabi ke haram ki faza di tani hai, Nabi ke haram ki faza di tani عدل فاروق اعظم غنی کی حیا عدل فاروق اعظم غنی کی حیا میرے شاہ کا ہر گدا دیدنی ہے میرے شاہ کا ہر گدا دیدنی ہے حرم کی فضا دیدنی ہے در شہر علم اور خیبر شکن در شہر علم اور خیبر شکن نبی کا وہ شیر خدا دیدنی ہے نبی کا وہ شیر خدا دیدنی ہے جس پہ غیب و شہادت برابر کھلے جس پہ غیب و شہادت برابر
کشادی تنی ہے وہ محمود مشکل کشادی تنی ہے نبی کے حرم کی فضا دی تنی ہے در مصطفیٰ کی زیادی تنی ہے ماشاءاللہ سبحان اللہ